بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، میں پہلا ایک جھگڑا لکھیا سی نوں تے سس دا، وہ بڑا کامیاب ہویا۔ اس تو بعد پھر میں لکھیا اوکے تے سگریٹ دا، وہ بھی لوگوں نے بڑا پسند کیتا۔ اس تو بعد پھر میں لکھیا سی لسی تے چاہ دا، وہ بھی کمال ہویا۔ اج میں تو چوتھا جھگڑا نواں دوان سنان لگا۔ یہ جھگڑا ہے کنک دا تے چولاں دا۔ ہوں یہ غور نہ سنو جی تو ان شاء اللہ مزہ آئے گا۔ کنک آدھی ہے، پانی ہے ضروری جی میں ہر انسان نو، پانی ہے ضروری جی میں ہر انسان نو، اس طرح کنک بھی چاہی دی ہے کھان نو۔ اینا ہندا آدمی دا میرے نال جوڑ وے، میرے بن خالی ہر زندگی دا موڑ وے۔ جگ تے نہیں ایس ویلے کوئی میرے نال دا، کردے سٹاک میرا لوگ پورے سال دا۔ تو جڑا کوئی سٹاک میرا گھر چوں گواندا ہے، دن رات تکے پھر ڈیپواں تے کھاندا ہے۔ چوڑ کو بول کے آدھے نے، چوڑ آدھے نے جنتاں دا میوہ مینوں آخدا ہے جگ نہیں، ٹھنڈی ہے تاثیر میری توں تے نیری اگ نہیں۔ چنگا کرے بندہ تے نہ لاوے تینوں منہ نہیں، آدم نوں جنتوں کڈھان والی توں نہیں۔ کل سات چالیے چ تیرا کوئی نہیں سیر نہیں، تو میرے بن پکتی نہیں یارویں نہیں کھیر نہیں۔ کیڑی کیڑی دساں تینوں اپنی تعریف، میں ستھریاں میزاں اتنے رکھاں تشریف۔ میں کنک آدھی ہے، گل میری سن وے توں چٹے چم والیا، گل میری سن وے توں چٹے چم والیا، سب کچھ گن کے توں لوکاں نوں وکھالیا۔ بندہ ہوے دنیا تے بھاویں کسے رنگ دا، میرے بن کسے دا تے جھٹ وی نہیں لنگدا۔ بیکریاں والے رہندے میرے ہی سوالی وے، میریاں بناندے لوگ سیویاں رومالی وے۔ مزیدار بنے میرا بڑا ہی نشاستہ، حلوہ تے پوڑی میرا صبح دا ہے ناشتہ۔ چوڑ گواندے نے جتھوں آ کے زندگی دا ہوندا ہے آغاز نہیں، اتھے جا کے لوگ مینوں مار دے آواز نہیں۔ شادیاں تو آ کے شروع ہوندی ہے حیاتی نہیں، تے اس ویلے چوڑ سب کھاندے نے براتی نہیں۔ شادیاں دے وچ تینوں پوچھدا نہ کوئی نہیں، تے چوڑاں بن اج تیک شادی نہ کوئی ہوئی نہیں۔ شادیاں دے وچ تینوں پوچھدا نہ کوئی نہیں، چوڑاں بن اج تیک شادی نہ کوئی ہوئی نہیں۔ تے شادی وچ کرے جے کوئی تیرا استعمال نہیں، تے پونجدے نے لوکی ہاتھ سمجھ کے رومال نہیں، پونجدے نے ہاتھ لوکی سمجھ کے رومال نہیں۔ کنک آندی اپنی تعریفاں دے تو بن نہ پڑول وے، جاننی ہے تیری مینوں ذرا بھی نہیں بھول وے۔ بڈھا بندہ جڑا تینوں کھا مار لیندا ہے، ساری رات کردا پیشاب بھی ہو رہندا ہے، تے میرا مٹھیائی وچ ہوندا استعمال وے، کم حلوائی دا بھی چلے میرے نال وے۔ جلیبی مٹھیائی اتے ہور شکر پارے وے بندے نے میرے تے، سموسے بھی کرارے وے۔ چوڑاں دے نے گریبان وچ ذرا چھاتی تے تو مارنی، گریبان وچ ذرا چھاتی تے تو مارنی، تیرے نال کھان لوکی چٹنی اچار نہیں۔ رس گلے رس ملائی وچ کدوں پئی سیں، رس گلے رس ملائی وچ کدوں پئی سیں، امرتی میسو دے تو نیڑے کدوں گئی سیں۔ برفی تے کلاکند ہور موتی چور نہیں، آ بوندی لڈو چم چم کولو رہیوں دور نہیں۔ ایک ٹوڈا ہے خوشاب دا جو بنے تیرے نال نہیں، باقی تیرے نال ہوندی چھولیاں دی دال نہیں۔ کنک آدھی ہے، سنیاں جہان ہیں تیریاں بھی باتاں وے، کھنگ تے زکام ہیں تیریاں سوگاتاں وے۔ ہلدی دے وچ لوگ تینوں ہی رلاندے نے، اج کل لوگ وچ ویسن دے پاندے نے، پھلیاں نوں کٹ ساگو دانا بھی بناندے نے، برفی دے وچ حلوائی بھی ملاندے نے۔ میرے تیرے وچ بس اتنا کوئی فرق ہے کہ ملاوٹاں دے وچ ہوندا تیرا ہی بیڑا کرکے، میرے تیرے وچ بس اتنا کوئی فرق ہے کہ ملاوٹاں دے وچ ہوندا تیرا ہی بیڑا کرکے۔ چوڑاں نے گل سن میری نہیں، تو وڈی اے سیانی ہے، گل سن میری نہیں، تو وڈی اے سیانی ہے، نی سوجی دی اے ماسی اے تے میدے دی اے نانی ہے۔ چھان بورے تیرے والوں مول نہیں کوئی تکدا، تے پوچھ کمیاراں کولوں قدر میری پھکدا۔ پانی وچ ایویں پائی ہوئی توں مدھانی ہے، او مرد ہاں میں مورکھے توں پھر بھی سوانی ہے۔ پانی وچ ایویں پائی ہوئی توں مدھانی ہے، وہ مرد ہاں میں مورکھے توں پھر بھی سوانی ہے۔ گت پیچھے مت تیری جگ سارا جان دا،
ਗੁੱਤ ਪਿੱਛੇ ਮੱਤ ਤੇਰੀ, ਜੱਗ ਸਾਰਾ ਜਾਣਦਾ, ਨੱਕ ਸੁਲ ਹਿੱਸਾ ਰੰਨ ਫੈਸਲਾ ਕੁਰਾਨ ਦਾ। ਕਣਕ ਆਉਂਦੀ ਹੈ ਰੁੱਤ ਜਦੋਂ ਆਉਂਦੀ ਹੈ ਚੰਨਾ ਤੇਰੇ ਲਾਉਣ ਦੀ, ਰੁੱਤ ਜਦੋਂ ਆਉਂਦੀ ਹੈ ਚੰਨਾ ਤੇਰੇ ਲਾਉਣ ਦੀ, ਉਸ ਵੇਲੇ ਸੱਕੀ ਮਾਂ ਪੁੱਤ ਨਹੀਂ ਪਛਾਣਦੀ। ਕਈ ਵਾਰੀ ਵੇਖਣ ਵਿੱਚ ਆਈ ਇਹ ਕਹਾਣੀ ਹੈ ਕਿ ਰੋਟੀ ਲੈ ਕੇ ਬਾਹਰ ਜਦੋਂ ਜਾਮਦੀ ਸਵਾਣੀ ਹੈ, ਆਪਣੇ ਹੀ ਮਰਦ ਨੂੰ ਇਹ ਪੁੱਛਦੀ ਵੀ ਗੱਲ ਜੇ ਦੱਸ ਵੀਰ ਕਿਹੜੀ ਪੈਲੀ ਵਿੱਚ ਸਾਡੇ ਹਾਲ ਜੇ, ਆਪਣੇ ਹੀ ਮਰਦ ਨੂੰ ਵੀ ਪੁੱਛਦੀ ਇਹ ਗੱਲ ਜੇ ਦੱਸ ਵੀਰ ਕਿਹੜੀ ਪੈਲੀ ਵਿੱਚ ਸਾਡੇ ਹਾਲ ਜੇ। ਉਹ ਭੁੱਲ ਜਾਵੇ ਜਿੱਥੋਂ ਬੀਵੀ ਖਾਵੰਦ ਜਾ ਸਾਕ ਨੂੰ, ਭੁੱਲ ਜਾਵੇ ਜਿੱਥੋਂ ਬੀਵੀ ਖਾਵੰਦ ਜਾ ਸਾਕ ਨੂੰ, ਉਹ ਦਫ਼ਾ ਕਰੋ ਫਿਰ ਸਾਰੇ ਹੀ ਜੀ ਖੁਰਾਕ ਨੂੰ। ਚੌਲਾਂ ਦੇ ਨਾਲ ਗੱਲ ਸੁਣ ਮੇਰੀ, ਨਹੀਂ ਤੂੰ ਕਰਮਾਂ ਵਾਲੀ ਏ, ਗੱਲ ਸੁਣ ਮੇਰੀ ਨਹੀਂ ਤੂੰ ਕਰਮਾਂ ਵਾਲੀ ਏ, ਆਖਾਂ ਤੈਨੂੰ ਕੀ ਮੇਰੇ ਸਾਂਡੂ ਦੀ ਜੇ ਸਾਲੀ ਏ। ਉਹ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਮੇਰੇ ਕੋਲ ਪਾਈ ਜਿਹੜੀ ਭੰਡੀ ਤੂੰ, ਤੇਰੇ ਬਿਨ ਛੜਾ ਮੈਂ ਤੇ ਮੇਰੇ ਬਿਨ ਰੰਡੀ ਤੂੰ। ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਪਾਈ ਜਿਹੜੀ ਭੰਡੀ ਤੂੰ, ਤੇਰੇ ਬਿਨ ਛੜਾ ਮੈਂ ਤੇ ਮੇਰੇ ਬਿਨ ਰੰਡੀ ਤੂੰ। ਦੋਵਾਂ ਨਾਲ ਚੱਲਦਾ ਹੈ ਕੰਮ ਏ ਜ਼ਮਾਨੇ ਦਾ, ਦੋਵਾਂ ਨਾਲ ਚੱਲਦਾ ਹੈ ਕੰਮ ਏ ਜ਼ਮਾਨੇ ਦਾ। ਔਰਤ ਬਗੈਰ ਜਿਵੇਂ ਘਰ ਨੀਗਾ ਆਨੇ ਦਾ, ਮਰਦ ਤੋਂ ਬਗੈਰ ਐਵੇਂ ਪੈਸੇ ਦੀ ਨੀ ਨਾਰ ਨਹੀਂ। ਸੁਲ੍ਹਾ ਕਰ ਲਈਏ ਸਾਡਾ ਝਗੜਾ ਬੇਕਾਰ ਨਹੀਂ। ਚੱਲ ਹੁਣ ਅਲੀਪੁਰ ਚਿੱਠਿਆਂ ਦੇ ਚਲੀਏ, ਸੀਟ ਕਿਸੇ ਲਾਰੀ ਟਾਂਗੇ ਉੱਤੇ ਜਾ ਕੇ ਮੱਲੀਏ, ਹਜ਼ਰਤ ਕੈਲਿਆਂ ਵਾਲਾ ਪਿੰਡ ਕਿਤੋਂ ਪੁੱਛ ਗਿੱਛ ਕੇ, ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਹੇਠ ਦਰੀ ਵਾਂਗੂੰ ਵਿਛ ਕੇ, ਘਰ ਜਾ ਕੇ ਲੱਭ ਲਾਂਗੇ ਕਿਹੜਾ ਪਿੰਡ ਆ ਦੂਰ ਦਾ, ਸੁਣਿਆ ਕਿ ਬੂਹੇ ਅੱਗੇ ਬੂਟਾ ਹੈ ਖਜੂਰ ਦਾ। ਘਰ ਜਾ ਕੇ ਲੱਭ ਲਾਂਗੇ ਕਿਹੜਾ ਪਿੰਡ ਆ ਦੂਰ ਦਾ, ਸੁਣਿਆ ਕਿ ਬੂਹੇ ਅੱਗੇ ਬੂਟਾ ਹੈ ਖਜੂਰ ਦਾ, ਅਤੇ ਬੀਵੀ ਉਹਦੀ ਟੁਰ ਗਈ ਹਮੇਸ਼ਾ ਲਈ ਵਾਂਢੀ ਏ, ਅਤੇ ਨਾਲ ਇਹ ਮਸੀਤ ਗੋਇਆ ਰੱਬ ਦਾ ਗਵਾਂਢੀ ਏ, ਗਰਲ ਸਕੂਲ ਦੇ ਕਰੀਬ ਕਿਤੇ ਰਹਿੰਦਾ ਹੈ, ਅਤੇ ਜਿਹਨੂੰ ਗੁਲਜ਼ਾਰ ਸ਼ਾਹ ਜਹਾਨ ਸਾਰਾ ਕਹਿੰਦਾ ਹੈ। ਅਤੇ ਫਿਰ ਜੇ ਮੇਰਾ ਅਕਸਰ ਮੈਨੂੰ ਕਮੈਂਟ ਆਉਂਦੇ ਨੇ ਕਿ ਆਪਣਾ ਨੰਬਰ ਸਾਨੂੰ ਦੱਸੋ, ਅਤੇ ਅੱਜ ਸੁਣ ਲਓ ਕਿ ਮੇਰਾ ਨੰਬਰ ਇਹ ਵੇ ਕਿ 0345-6650-695। ਦੋਵੇਂ ਸ਼ਹਿਰਾਂ ਵਿੱਚ ਸੁਣਾ ਦਾਂ ਕਿ ਮੇਰਾ ਪਤਾ ਜੇ ਦੋਸਤਾਂ ਪੁੱਛਦੇ ਹੋ, ਕੈਲਿਆਂ ਵਾਲੇ ਦਾ ਰਿਹਾਇਸ਼ ਪਜ਼ੀਰ ਹਾਂ ਮੈਂ, ਮਿਹਨਤ ਕਰਕੇ ਰੋਜ਼ੀ ਕਮਾ ਲੈਂਦਾ, ਨਾ ਮੁਰੀਦ ਮੇਰਾ ਨਾ ਕੋਈ ਪੀਰ ਹਾਂ ਮੈਂ। ਉਂਝ ਹਾਥੀ ਸਣੇ ਅਸਵਾਰ ਜੋ ਚੀਰ ਸੁੱਟੇ, ਅਬਾਬੀਲ ਦੀ ਉਹ ਸ਼ਮਸ਼ੀਰ ਹਾਂ ਮੈਂ। 0345 ਅਤੇ 303 ਦੋਵੇਂ ਕਰਦਾ ਆਪਣੇ ਕੋਡ ਤਹਿਰੀਰ ਹਾਂ ਮੈਂ, 6650 ਨੰਬਰ ਪਹਿਲਾਂ ਲਿਖ ਕੇ ਅਤੇ 695 ਕਰਦਾ ਅਖੀਰ ਹਾਂ ਮੈਂ। 6650 ਨੰਬਰ ਪਹਿਲਾਂ ਲਿਖ ਕੇ ਅਤੇ 695 ਕਰਦਾ ਅਖੀਰ ਹਾਂ ਮੈਂ, ਅੱਜ ਤੱਕ ਨਹੀਂ ਜਿਹਨੂੰ ਕੋਈ ਟੱਪ ਸਕਿਆ ਇਸ ਪਿੰਡ ਦੀ ਉਹ ਲਕੀਰ ਹਾਂ ਮੈਂ। ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ ਵਰਹਮਤੁਲਾਹਿ ਵਬਰਕਾਤੁਹ।